Kan taatu bar kan taanetti jira dhaabu. وعن عائشة رضي الله Kiyya shaniin ammoo ana عنها Aishata baydha. Hin ta'u akkasirra dhaabuun ana haa waan akkasirra nu dhaabsina. عن عائشة رضي الله وعنها عنها أن النبي صلى الله عليه وسلم ergamaa Rabbii صلى في خميسة salaati ammallee gartanii khamiisaa takka keessatti, gaabii takka keessatti, lahaa aclaamuun, isiif ammallee gartanii aclaamni ka jiru, mallattoowwan babarrinni jechuu. فنظر إلى أعلامها. فنظر لال إلى أعلامها gara barrinna isiisan نظرة laalcha wahii laale. فلما انصرف wayta garagale قال ni jedhee salaatarra: اذهبوا deemaa بخميستي هذا gaabii tiyya tana fuudhaati إلى أبي جهم. إلى أبي جهم gara abbaa jahmii deemaani. وأتوني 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 natti koottaani بأمبجانية ambijaaniyyaa naa fidaa kobbortaa maqaa gaabii. أبي جهم. Ayyee, ta abbaa jahmii ta mallattoon qabne, ta barreessaan qabne qabaa, isii naa fidaa. In dalaga qaalichi. فإنها ألهتني. فإنها آنفاً. isiin tun ألهتني na shaagalte آنفا yeroo tana عن صلاتي salaata tiyyarra ammuma na shaagalte, barrina isii kana ijji kiyya jala deemee laale. Ambijaaniyyaan huccuuma uffatan. Eh? أبي جهم nama waan sana jedhu. Abijaamee qaalicha dalagaa dalaga. Biambijaaniyyaa ta'uu كساء غليظ huccuu furdaadha ambijaaniyyaa jechuun. له علم لا علم له barreeffama hin qabu, kun tokkotti maan gadi bu'u. Birdilibsii yookaan gaabii yookaan hamsoolaa. Ayyee. Haa, deemaan irraa jedheen kanatu iyyuu. Deemnee. عن أنس رضي الله عنه قال كان كرام لعائشة. كان tahee jira قرام girdoon tokko لعائشة Aishaatiif سترت به سترت به. Ka isaan gaarradde جانب بيتها moggaa mana isii ka isaan geerradde. فقال النبي صلى صلى الله عليه وسلم ergama Rabbii ni jedhe: أميطي عنا nurraa deemsisi قرامك girdoo kan kee kana. فإنه لا تزال. فإنه شأني لا تزال deemtu تصاويره fotoowwan isaa تعرض لي. تعرض لي في naa fidamuu irraa صلاتي. Salaata kiyya keessatti. Kanaaf shari'aan bakka qulqulluu fi barbaada. Amma namni fuuldura kan keetti huccuun isaa duubaan barreeffama qabdu yoo siin salaatu Isa takka dubbista. Takkaan ilaal qubee addaan guurtu. Hiika isaa bara itti goota welcome jedha duuba. Agira qaalichi huccuu akka namaa godhatee deema jette. Laa, isa qofaa miti, dubbachuu masjida. Yookaan masjida fuulduratti barreessanii numa qaraa namni girgiddaa irra ka sa'aatii fuuldura kaan amma tolchanii guyyaa fi achirra laallata, guyyaa sa'aatii akka gahe, sa'aatii akka bakka gahe achirra laala. Darajaa ho'aa maalii qabdii achirra laale irra jabaadha salaatu keessa laala. Irratti dur bareedaa ture, amma mashaariin amma zamana tolchan fuuldura isaa barreessanii bareedaadha, akka ajaa'ibaatti beeyta fakkaata, kaas keessaa isa laaluu ture. Sila daawwata. Shagala guddarra jira manni hayyee. عن عقبة بن عامر رضي الله عنه قال أهدي إلى النبي صلى الله عليه وسلم hayyee gara rasuula Rabbii ergame. فروج حرير. فروج حرير ammallee gartanii huccuun faayaa tokko أهداه له أكيدر ابن عبد الملك صاحب دومة الجندل tu ergeefi. فروج للكمبوتا كثوب خز وخاتم فضة. هي الذي أهداه له نمن إرجيف إنه أكيد أكيدر ابن عبد الملك صاحب دومة الجندل كمبوتا حريرة فايا ergame nama ergeefi hadiyyaa. جندل فلبسه فصلى فيه. Ammallee baaruu baasitti tafe فلبسه isa uffate فصلى فيه keessatti salaate. ثم انصرف. ثم انصرف eegasii garagale من صلاته salaata isarraa garagale فنزعه نزعه نزعا isa bute ammallee gartanii نزعا butiinsa شديدا jabduu كالكاره له كاره له. Akka nama jibbee ofirraa bute. فقال: لا ينبغي هذا فقال ni jedhe: لا للمتقين. ينبغي kun hin barbaachisu للمتقين warra Rabbi sodaatuuf jedha gaafni inni ulfate kun. فلبسه عليه السلام قبل تحريم الحرير osoo hariirri faaya haraama hin ta'iniin duratti uffate gaafni inni uffate. Hayyee. ككاره له akka nama jibbee jechuudha. وفي حديث جابر عند مسلم صلى في قباء. ديباج ثم نزعه وقال نهاني جبريل عليه السلام. جبريل ترانا الأورجي فالنهي سبب نزعه له وذلك ابتداء تحريمه. قاف حرام من إسا جمرو سني جبريل فيتمنى رسول فرابط درب أيه. Haraamummaa hariiraatii fi. إيه. An Abii ها؟ لا sun nima qaba sun guutumatti hariirraa dalagama yeroo sana tahriimummaan hin argamne jechuu jirra bara. عن أبي جهيفة رضي الله عنه قال آيه رأيت رسول الله صلى الله عليه وسلم في قبة في حمراء قبة أمالي قرتني قبة جتشون جوجو حمراء أديمتو كيستي من أدوم أدم من أدم كالر راكتات. ورأيت بلالا أيه وهو بالأبطح أبطح بوتا جرمتوتي من أدوم جلد غوغرا أره أيه منما غوغا إساني غوغا ولي غوراني جوجو تلفتاني كيسة تانا كخيمة نگر mana xixiqqoo namni ijaarratee keessa hawwatan mana immoo itikaafa namni bahu maal godha amma teknooloojiin fooyyessee wannaadhaan jirti daasee jechuudha. Kun udumiin kal'oorra kal'oo jildii itillee ورأيت Isin galee si بلالا kal'oon beetanii gogaa horii jechuudha. ورأيت بلالا ورأيت أرجع بلال أخذ وضوء رسول الله صلى الله عليه وسلم كفور ملك قرتني بشا وضوء أرجع ربي ورأيت الناس ورأيت الناس نما أرجع يبتدرون كوالدر من ملك قرتني بشا وضوء سنتي فمن أصاب منه شيئا فمن أصاب منه شيئا نمني بشان سنة كوا أرجع تتاي تمسح به إسام فول حق أتاه ومن لم يصب منه شيئا شيئا ومن لم يصب شيئا نمني ملك قرتني بشان سنة أرجتين أمو أخذ من بلدية صاحبه ni fudhata malee gartanii jiidha harka saahiba isaa irraa fudhata harkuma isaa saahiba isaa kan jiifatee dhufe harkuma isaa qabatee irraa ثم jiidha. رأيت بلالا ثم رأيت بلالا eegasii bilaaliin arge أخذ عنزة أخذ ka fudhate malee gartanii أخذ ka fuudhe عنزة ankaasee فركزها فركزها masaraaxa jechuun فركزها isii dhaabe. وخرج النبي صلى الله عليه وسلم ergama rabbii ni bahee في حلة حمراء حمراء faaya malee gartanii diimtuu keessatti حلة jechuun asitti maali huccuu jalaa gubbaati mululibsii jechuun mululibsii fedhan sana huccuu jalaa gubbaa mululibsii nama arifami jedhan ayyee huccuu jalaa gubbaa ayyee. Tuutaa huccuu jalaa gubbaa mululibs guutuu uffata guutuu mushaa wal fakkaati jalaa gubbaa wal fakkaati mululibsi yuunifoormii miti yuunifoormii waan biraati gucaa komboleet komboleeta yookaan mululibsii yookaan afaan giizii afaan eenyu afaan maaruufi afaan maaruufi afaan badriitiin في حلة حمراء afaan saaddama hin qabu as saaddama afaan ayyee. مشمرا مشمرا malee gartanii marxifataa haala taa'een قد كشف شيئا من ساقيه كأني ينظر إلى بلاد ساقيه إلى بياض ساقيه أيه فتقدم أتي دبره فصلى صلاة إلى العنزة إلى العنزة كما أنكاسي سني بالناس نمان ركعتين. مسلاة سنة دوبر أبانيت نمان صلاة ركعتين ركعة لما ورأيت الناس ورأيت الناس نما اللي أرجع والدواب بيلدان اللي أرجع يمرون كدبا بين يدي العنزة فولدر عن كاسيس مسارات سن أي قدامها وفيه مجاز إذ العنزة لا يد لها فالمراد بين يدي الواقف خلفها جيتشو أيه سلام ركعتين واجب موسوم. Gaasa yoo garuu imala jiran jenne maqaa saniin imala keessatti ni jirti waajiba illee yoo taate kan rakkoo mushammiranii immoo marxifata marata anazatanii ankaasee yookaan masaraaxa ulee namni jalatti waa eboo godhee deemuun hin jirtu gaggabaabduu manguddoon dur dadhaabatti ni ciifti ganda keenya hedduu jiru. Maalit? Waa waan dura keetti san dura namni waa wanni fedhe yoo dabre rakkoo qabdu jechuudha. Satrii godhatanii fuuldura. Waa'ee fuuldura waan sanii dabre. Laa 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 waan sanii duraan dabre. Yoo namni namaaf godhee darbe hoo? Yoo namni namaaf godhee darbe. Amma godhe sii godhee haa dabru maal godha. Wanni sun daangaa namaaf godhe. Daangaan qabdu. Ayyoo maal jedha? Namni nama bira darbuudhaaf yoo. Waa kaayaa dabru eega bareeda. Yoo fedhe gana sararatee yoo fedhe Eh, sararate yoo dhabe ima jirti sunillee itti dhufna gana hin ariifatin. Gadi qabdaaraa qabdaa ariifachuu jirtu. Maal sibiila laa wanni fedheyyuu kun sibiila akka isa jiru shukrii fi habiibi. عن سهل بن سعد بن رضي الله عنه. Ayyee. وقد سئل من أي شيء المنبر. Minbaru minbarri ammallee galtanii maalirraa ta'e jedhamee gaafatamee. فقال ما بقي بالناس أعلم مني. ما بقي بالناس أي سألوه لما شكوه في المنبر مما عوده ما جرانين مغني منبر مال را ترف مربي جرين تي زمان رسول مال را تلفتن جرانين يرو سر سقوه بك وان منبر را تلف أي وهو من أثر الغابة. وهو من أثر الغابة. إن ملي قرتني من أثر الغابة مكم أثر شجر قد طرفا من أثر الغابة مكم ملي قرتني أصل الغابة الراي أصل الغابة الشمالي قد طرفا إلى شوك له وخشبه جيد يعمل من القطاع والأواني وورقة أشنان يغسل به القاصرون. أي أثر الغابة جي شمال بيتا غرين بربر سجران غرين خيط أو جران أصل الغابة كان. أي شجر قد طرفاء لا شوك له قرين كم وخشبه جيد مغنسا بريدا والديسا لني جرا غرين غرين كارو ما جرا كس. أيه بربس. أيه عمله فلان. عمله فلان إسا كان دلق مولى فلانة. مولى فلانة لرسول الله صلى الله عليه وسلم. بل يسيفما إبلتي والمراد بفلانة امرأة من الأنصار انت لو أنصار الراتات نما اسم بلسيسي تقجرا وقيل لا يعرف اسمها وقيل اسمها عائشة وقيل ميتا وقيل ونقل ابن التين عن مالك بن النجار كان مولى لسعد بن عبادة فاعتبر أن يكون في الأصل مولى امرأته هي أيه. إسد لقيت. وقام عليه رسول الله صلى الله عليه وسلم إرقم ربي سر دابته نحميلا وتني دلقامي ووضع مليقل تني كايامي فاستقبل القبلة. قبلة تشغرقلي وكبر الله أكبر جل وقام الناس خلفه نمن دوب ساتين دابته فقرأني قرأ وركع الناس خلفه ركوع قرن نمن دوب ركوع قرن ثم رفع رأسه. إيقسي الفور متى إسا. ثم رجع القهقرة. إيقسي دوب الدبي فسجد على الأرض. فسجد على الأرض. دجرت ملا سجود قدي. ثم عاد إلى المنبر. ثم عاد إلى المنبر. إيقسي كما منبر دبي ثم ركع. ركوع قدي ثم رفع رأسه. ثم رفع رأسه. ثم رجع القهقرة. ثم رجع القهقرة. إيقسي دوب الدبي حتى سجد بالأرض. هكذا سجود قدي وهذا شأنه. كن يملا قرتني حال إساتي مال جنتا أكنم أرجع رابرته. أكيد منبر سنة رابته ركوع قدي دوب الدبي سجود قدي. صلاة ما برسيس وجد. إيه شو عندك قول؟ منبروني جارم بارك الله صلاة. سنة تقرسي سورة. ماذا صلاة؟ منبرو بجنب شيخ رمي أما كفاهمتي. كذا قرآن سن؟ بدار ما شيء كيسر أبتين أما صلاة سني منبر. لا سني بيج. وان الفورة ما دشرة نمر را أولكا أول بولا تمنبر. وفي كل ما وفي هذا الحديث حديث كان ما كيس مال تجرى جواز ارتفاع الإمام عن المأمومين إمام نما أمة دوبان أترى الفورة مو أبا بوتان سابق مو أبا أيه وهذا وهو مذهب الحنفية والشافعية وأحمد والليث لكن مع الكراهة عند عدم الحاجات يهاجر إتنما جسل ونرسفون ويتنجر حاجة مالي نما برسيسو وكذا سسقلين الدقم رجسيسو نحن مو صلاة اللي أكيد رسول ركوع قدوا براتو أيه وأن العمل اليسير غير مبطل للصلاة قال الخطأ وكان المنبر ثلاث مراكي درجة سدي ولعله إنما قام على الثانية لما فرد أبته تدرات القباسة نر سر أبته كرسيسة قد يقول أيه منها فليس في صعوده ونزوله إلا خطوتان تركان في تكتي ملئ الكريسة والبيس سنجر وجواز الصلاة على الخشب وكراهه الحسن وابن سيرين كما رأيه دين مات وملات الجراد بكرازن إيجتا. عن أنس بن مالك رضي الله عنه أن جدته مليكة أكون إساء مليكة مليكان سلم إرجم ربي وامت صلوات بوسون الجرم أيه لطعام ورم بلات لله صلوات بالله لطعام نياتا صنعته كيسا دليد لرسول الله صلى الله عليه وسلم فأكل منه إسراني نياتي ثم قال إيغا جده قوموا كأبدا فليصلي لكم سنيفا صلاة. قال أنس أنس جده فقمت إلى حسير لنا قد فقمت رابد إلى حسير لنا كما سليني نفتي أفا نفتي تقوت قد اسود كغراتين من طول ما لبس ديرنا ملي غرتني وان افتمه الر زمن دير افتات كغراتين سليني فنضحته اسدك بماء بشانين. فقام رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي دابته وصففت انا ولي وصففت صفي وانا في غربا يتيمه تقرا اهود بيساتين والعجوز اكون دنا دلتي ورائنا دوبكنا جرتسين. فصلى لنا رسول الله صلى الله عليه وسلم رسول ربي صلاة مركنا كذا ركع علامات ثم انصرف ايغا سيني غرغله سنة مرة كذا صلاة بربوتا صلاة سيني غره جدني ما تشوف صلاة أيه إيه مرة كذا بك صلاة والفتامرة بكون دواء صلاة بكتوك خاصي صلاة قرأت لا يروس الرسول وامني مرة كذا كان الرئيس تكسي صلاة في ترى الرسول أصير نو صلاة ترى نين أجس صلاة تكسي أما ما ودرا صلاة مكفى صلاة yes او دالس تكوسي زون سجدا كغدي سالوني با صلاة تامي اكس ودا كيسايو بك صلاة ولا سيري غبا صلاة ايه سالوني تيكبه ايه لا مي جنغورا تيرا سالوني توري زمان من طول ما لبس. ايوه ديرنا لفتمه جول افات فتون دكات. عن عائشة زوج النبي صلى الله عليه وسلم عائشة رضي فمجاتي رسول ربي انها قالت اسين جت كنت انام تهجر كرف بين يدي رسول الله صلى الله عليه وسلم كرف تي فودر ارغما ربي ورجلايا حال ميلتي لما من قبلتي قبلة ساكه جرت فاذا سجد وتمل سجود قد غمزني نبشوشنا كنت فقبضت رجلي ميلك يا ولد فإذا قام وتني دابتا بسطها إسير دريرسا قالت والبيوت قالت نجد عائشة والبيوت يومئذ من وقيا ليس فيها مصابيح إفان جرو فانوس نوان تكنجرا دكنا فودور ساجرا جومي لكي أنا أرجو أن تجيسا وتسجد قرنا كنت جلال دفدا وتني ألقى قد دفدا رفا والبيوت من نوان منوتا من جميل afaan oromootiin maali manneen jenne manneen ifaawwan keessa jiru ifatti wanni inni fedhe hin arguutaaf waliin agarru waliin argu jechuu ani illee isaan argu illee nan argu wattuma kan suuta gurbichaa harkaan qabatee ol deebise وعنها رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي كانت يصلي كصلاته وهي بينه على عائشة جد على فراش أهله فراش والرسالة اعتراض الجنازة أكدر قليس جنازات كسف فولدر فراش عثمان الصلاة بوتا يوركته وذكر كونغا بوجچوا نحن فولدر كيورا في الصلاة وركونغا. عن أنس رضي الله عنه قال كنا نصلي مع النبي صلى الله عليه وسلم رسول ربي ولنكسل نتانه فيضع أحدنا نكايا أحدنا تكون كين طرف الثوب كتيه الجودة من شدة الحر جبين أو آئر حر في مكان السجود بوتا سجودا كايا وتسجود يو أو إلى فهم ماذا تعرف موجود كذي بدل كايا ورا سجود ما ركون كابو وجهه. وعنه رضي الله عنه أنه سئل أكان النبي صلى الله عليه وسلم قافة من ملكتني أنا سوس رسول ربي تهي كصلاة قبي سلمان كيستي قال نعم إيه تهي. عن جرير بن عبد الله رضي الله عنه أنه بال inni fincaa'e ثم توضأ eegasii waddaate مسح على الخفين kophee isaa lamaan irra haqe ثم قام eegasii gaafa qadhaa ka'ee dhaabbate salaate فسئل فقال قال رأيت رسول الله gaafatamee صلى ni jedhe الله yaa عليه ergamaa وسلم rabbii arge ka akkana مثل dalagee هذا فكان كان يعجبهم يعجبهم ka isaan jaalachiisu ta'e لأن جريرا جرير كان من آخر من أسلم dhuma malee galtanii nama islaamummaa qabateetiya akkasitti dalaga sunnaa ofii aakhira nama islaamummaa qabatee ta'e waliin saabaa keessa kan sunnaa itti dalaga. Jariiri. عن عبد الله بن مالك بن بن بحينة أن النبي صلى الله عليه وسلم إرجما ربي كانت إذا صلى ولا صلوات بوسو وتك شلفتني مي أكون Waan qabanne jennee amma waan bira jirru tajaajila dabarsanii أيه godhaa jirra. سوتو ما دوي جر أريفتا Isa bira geejjina isin illee qaama nabiyyuu jedhaba. Allahumma salli ala Muhammad salli jennee. Qaama nabiyyuu akka jedhu. عن عبد الله بن مالك بن بحينة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم إرجما ربي كانت إذا صلى وتسلات فرج بين يديه فرج الدم باسا بين يديه جدو هركي سالمان حتى يبدو حقا ملتوتي بياض ابتيه الدين بابا إسا حقا ملتوتي ججو akkana walitti akkanatti ofitti maxxansu jechuun akkanatti addaan mul'ise Yoo bakkee argattee wayye. yoo bakkee argatte yoo bakkee argatte maal goota akkasuma salaatta gardii ni qaba Ibtaa'ee. ajaa'ibaa qaba وتسرو جبون saabaan muruti gardii isaati ayyee maal jette Ibtaa'ee. ibxayii bobaa afaan oromootitti bobaan bobaa maal jedhan Bayaatu ibtaa'ee. khalaas ayyee addeenni bobaa isaa Abdiin gubaasaa maal godha? addeenni bobaa isaa kan mul'atu hattaa yabduu duubamaa gadhiif Jafni. عن أنس بن مالك رضي الله عنه قال أيه. قال رسول الله صلى الله عليه وسلم ayyee من صلى صلاتنا من صلى نمني صلاة صلاة تينتنا واستقبل قبلتنا كقبلة كينا غرغل وأكل ذبيحتنا كقراسات نياتي كذلك المسلم سنغرا سنة ملي غرتني مسلمة الذي له ذمة الله كعهد ربي كبو وذمة رسوله ولا وذمة رسوله كعهد أرقم إساء كبو فلا تغفر الله تغفر الله ربي تنديقنا في ذمة عهد إساء كيستي إيقا سنتني أيه. عن ابن عمر رضي الله عنهما أيه. أنه سئل عن رجل طاف بالبيت أنه إن ملائكة ابن عمر سئل قافتم عن رجل نمجر طاف بالبيت كبيت رنا للعمرة عمرة جيتشا ولم يطف كنان بين الصفا والمروة جدو صفا مروة كان فيجين أيأتي امرأته جارتي سادت ندوفا جراني قافة فقال قدم النبي صلى الله عليه وسلم فطاف رسول ربي قال بيت رنا تربة وصلى خلف المقام خلف المقام مقام دوبا صلاة مقام إبراهيم دوبة ركعتين وطاف بين الصفا والمروة جد مروة صفا ناني وقد كان لكم في رسول الله الله أسوة حسنة إرقما ربي كيست هدنون غارين إسنيف تاتي جرتي أكس دلقا مالي أجياس وان برا قوتنين دلقين أجدوتنا أيوة كيف نكون أستغفر الله في ذمته. فلا تغفر الله ربي تنجيجنا. عن ابن عباس رضي الله عنهما قال لما دخل النبي صلى الله عليه وسلم رسول ربي وتمسين بيتي دعا في نواحيها كلها دعا كرته في نواحي وقع إسي هندت دعائي كرته ولم يصلي انسلى عني حتى خرج منه عقب بيت راقد بيتي فلما خرج ويتم قد بي ركعة قد ركعة لماني صلاة في قبل الكعبة يا كعبة صلاة وقال هذه القبلة تني قبلة داجر كيست صلاة بيتي كرا كيست صلاة مقا إسي هندر أبتي دعائي كرته كيسا قد بي اتجي كرا صلاة قبلة إسي مقا مدي keessa maal gosi yoo seensi targeessu hin seenamu hin seenu wal uffisan malee gaafsan ilaa keessatti du'aayii kadhatan malee inni kan malee keessatti hin salaanne abboon hojjettoota malee eega maal godhate. عن البراء رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم صلى نحو بيت المقدس. أيها الناس إن الباب قبلة البيت وهو مأمول على ندب القيام الإجماع إلى جواز استقبال القبلة استقبال البيت من جميع جهاته. أيه عن البراء رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي تي صلى نحو بيت المقدس صلى كصلاة نحو جهة بيت المقدس كصلاة تي 16 شهرا جاء ملك قرتني كدا جها أو 17 شهرا تكاجي أكون تربة تقدم وبينهما اختلاف في اللفظ فكيس ولا بملي معنى تكما شكيم. عن جابر رضي الله عنه قال فرق جاء في لما دررا قدام قبل كان النبي صلى الله عليه وسلم يصلي على راحلته يصلي كصلاة راحلة إسارته يا أبي إسارته توجهت بقوشي غرقلتين الصلاة فإذا أراد الفريضة يوم قرتني واجب برباد نزل قد بؤا فاستقبل القبلة قبلة رقد قبلة غرقلا واجب يا برت سلام هو جون عمرو رخص في شدة الخوف كما سيأتي فيما إن شاء الله تعالى قرأت رفنا فريد الله يو خوفي قباتي يوكا ملي قرتني صدادة فريتي ويوكا باتي مثلا. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال صلى النبي صلى الله عليه وسلم كما ربي صلاته قال إبراهيم الراوي نجد القمر الراكوديس عن القمة الرأي عن ابن مسعود القمر مسعود الراكوديس لا أدري إن بيك زاد أو نقص إرئسي أو دبتكا دبله فلما سلم وتسلم بابا قيل له سجد كما ربي أحدث في الصلاة شيء صلاة كيست واتروفه قال وما ذاك قال ما لجنين ما تروفه ما قرتن جنان قالوا نجنين صحابان صليت كذا وكذا وانا كنا صلاة جراني كناية أما وقع إما زائد عن المعهود أو ناقص عنه تكوات الرأتي تكوات تدبل من فتنا رجليه فتنا مر رجليه ميل إسا واستقبل القبلة قبلة غرغاله وسجد سجدتين سجود لما سجود قد ثم سلم إيغسي سلام بافته فلما أقبل علينا بوجهه وتفول إساتي نورتي غرغاله قال إنه لو حدث إنه شأني لو حدث يود في ملك تني صلاة كذتي ولا نبأتكم به سلا سنتين وديسا ولكن أكن هذا إنما أنا نكتي بشر إنما مثلكم فكي كيسا أنسى ندقت كما تنسون أقوال سندقتني وادقت فإذا نسيت فذكروني يو وكذا قد فذكروني يا دجيزا وإذا شك أحدكم في صلاته تكون كذا يو شك صلاة إسا كذا فلا يتحرى الصواب صوابها بربادته فليتم عليه إسرتها قوتو أفوري سدي كذا لما في سدي كذا وشكته كإرج على غرا كان كذا تجوا شكي كذا غرا كذا على بربادة إسرة قوت أيه فليتم عليه ثم ليسلم فليتم هاغوت عليه سنرت ثم ليسلم يغسي سلامته ثم يسجد سجدتين يغسي سجود لما سجود هاغودو لنبأتكم سنت أوديسا به وان صلاة كيسا دفو وان أرقم سلا سنت نما تروا كسني متي أنا ما نتلوهن عندك قد مال نه وما ذاك سني مالي ثم ليسلم تجسي سلام أبافتو تجسي سجود سلام أبافتين اللي قالوا نجر سلام أبوه اللي قالوا نجر سجود ساوي اتروهن قال تشوتوني تا لا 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 أكم مالي سلام جاء كنا باخذ ده كنا باخذ ده الله أكبر. مثلا. Sana malee sana malee. Fiixee yeroo tokkotti irra fadheera. Salaamu alaikum jedhee asii qaabadhe waan tokkotti irra fadheera. Ol kaatee itti guutta gama rakkoo achii irratti ijaarta. Lamaanuu yoo baafatte irratti kaatee ijaarta rakkoon qabu. Yoo takka qofa baafattes Aywa. haftee. Haftee guutta. عمر رضي الله عنه قال عن عمر بن الخطاب. عمر وافقت ربي في ثلاث. عمر بن الخطاب را أوديفم ربي سر جالته قال جد عمر وافقت ربي ربي كي والقنم واسد كيزتي فقلت يا رسول الله. رسول الله. نجد يا أرقم ربي لو اتخذنا. اتخذنا من وصوكر مقام أني مقام إبراهيم إبراهيم بك صلاة وصوكر أني فنزلت بوته. نزلت واتخذوا واتخذوا من مقام إبراهيم مصلى جتشون بوته مقام إبراهيم را مصلى بك صلاة تاسفت جتشون بوته وآية الحجاب. الحجاب. آية حجاب اللي دبرتوتا نورري جنان أجمان بوته. قلت يا رسول الله. نجد يا أرقم ربي. لو أمرت نساءك. لو أمرت نساءك صو دبرتوتا أجج أن يحتجبن. غاردتو صو أجج. فإنه يكلمهن. إسان دبس البر والفاجر. غاري نماتي في جلتها نمالي فنزلت آية الحجاب. آية الحجاب بوته. واجتمع نساء النبي صلى الله عليه وسلم. واجتمع ولك أمام دورتون إرقم ربي في الغيرة عليه. هنافت إسرت فقلت لهن. إسان جده عسى ربه عسى حقيق رب النساء إن طلقكن يو إسن قديس أن يبدله إسا ججير أزواجا دبرتوتا خيرا منكن ورسن رجال ججيروا فين جري ولي هنافتي جنان عمر لوليني أكن إدين فنزلت أجمع مجاهد الآية آية نساء دبرتوتا وافقتهم عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات جدين أيه أكن أكون نمني جبان ولو كان نبيا من بعدي كان عمر ده. أنا سديم جانا. إيه؟ سديم جانا. ماله؟ سديم ده كجلا والقلة جدين. سنين لفظ نور رانغور لفظ إلى لفظ مسانين بقول لفظ بين دبتين. أيه؟ إني هدو كابا. إيه. إني هدو كابا سدين دون. غرغدو تيسا كلفظ آيات والقلة جدين.